कदी कदम कदम ते खड़दा हा, कदी कदम कदम खड़दा हा, थे हमले सखत शहीरां दे جاندے کافی ٹائم دی مجلس شروع ہے تو ادا دین ہے ایمان ہے جتھ وی مظلوم کربلا دی صف عذابی چھائی ویندی ہے او پاک ذات مکان جھلن ہندی ہے تو ساسا مکان دیندے ہیں او پاک ذات مکان جھلن دی ہے اللہ جاندے ہے مکان جھلن ہے کو او بی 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 آپ آن دی ہے جڑی تر تر دیکھ کیا دی ہے متا میں دے اسگر دی کوئی مکان دیندہ ہو گئے شہزاد دا جھولا سامنے مرشد جڑی رو کیا دی ہے متا میں دے بولی نہ بولیں دے دی کوئی مکان دے دو بی بی آدھی ہے اسگر لال جائیں تے کو تیر مارے ہوں دی اپنی اولاد کوئی نہیں دا ہم محرم دی رات میں نو کرم بابا میں لکھ میری پڑھ دا رو رو کیا دی ہے اسگر جائیں تے کو تیر مارے ہوں دی اپنی اولاد کوئی نہیں اسگر میں تجا منتا بھی نہ لہائیاں دا ہم محرم دی رات بچڑے کو جھولی پا کے سونی پیشانی تے بوسہ دے کیا دیئے جوان ہوئے آ معصومہ سیرے پاوے آ اصغر ارمان ہی ہوئے معصومہ راج کھڑایا نہیں میں راج کچھایا نہیں اللہ جان دے ماں دے پاس دیتے روک فرمے دن جھولا ہو سی جھولی ہو سی حسل کئی ارمان امڑی میں نہ ہوگا روک فرمیدر جھولا ہو سی جھولی ہو سی حسل کئی ارمان امڑی میں نہ ہوگا بسم اللہ بابا میں نہ کرا ماد بچنے کے فرمیدر شہر تے وٹ پہل ایسی بخت سنا ویران امڑی میں نہ ہوگا شالا درو جبر میں نے جھولا ہو سی جھولی ہو سی حسل کئی ارمان امڑی میں نہ ہوگا میری ماما میری بھیڑا ہے بھیڑ خصوصاً تو دے عزت بھی اپڑ دا اللہ جان دے جدہ ماما بھیڑ کی تن چولے کی چھے ماما دا صغیر تڑ پھائے ماما دا پس دے کرو کے کڑا بھیڑ کی تن امڑی سینے لاکھ لومے کو رج رج جھولی پاک میں کو بسم اللہ بابا میں نے کرا امڑی لاکھ لومے کو رج رج جھولی پاک لومے کو وجہ کیڑی آئی روکیا دن چپ تھی ویسی کلی تیدی جھولی دا قرآن امڑی میں نہ ہوا بسم اللہ بابا میں نہ کرا چپ تھی ویسی کلی تیدی جھولی دا قرآن امڑی میں نہ ہوگا روکیا دل فجر دے وقت میں کو سنبھلے سے خالی جھولے نال علی میں فجر دے وقت میں کو سنبھلے سے خالی جھولے نال علی سے آخری واری رج کے چاکھلا رات دہا مہمان امڑی میں نہ ہوا او جھولے وچ روک امڑی دو دکھا حضرت لال صغیر امڑی رات اخیر وہ تھے اتنا چھر
محشر کو میری تانگ چ غزنی تیر امری تھن دا ویلا ہو سی تے کو اسرار گل پوزی امری لوری پیوان آسی کل دادا عمران امری میں نہ بشرط زندگی میں ضرور پڑھ سا سیوں نوکری لے سا دعا مانگی کیتی کرو شالا کہیں بھیڑ دا جوان بھرا قتل نہ تھی اللہ نہ کرے کہ بھیڑ دا بھرا مر ونجے دعا مانگی کیتی کرو بھیڑ کو رون تے پابندی نہ ہو اللہ نہ کرے کہیں بھیڑ دا بھرا مر ونجے دعا مانگی کرو شالا بھیڑ کو رون تے پابندی نہ ہو شام غریب اندر ٹائم بہو اوکھا منظر بیٹھا علی دی تھی کیڑا اوکھا منظر بیٹھا اس دعاواں دل اچ رکھ سو دعا کرے سو رسیندہ پیا علی دی تھی کیڑا اوکھا منظر بیٹھا ہائے علی دی دی کیویں دیکھا ہسی منظر تصویر کو حاکے کیتا شکر دا سجدہ ہے وہ سین میں دی بھر جایا لال رلا کے تے بولی پہلی واری ہے وہ مانگ بابے دے تے معصوم یتیم سما کے روک کھڑیا دیے میں اللہ ماں پاس دا چاک اللہ جان دا جدہ مدینہ تو توری آئی ہر سین دا پاچڑے کیا دیئے پریشان نہیں تھیونا میں دا غازی جنال اللہ جان دا مرشد پہلی محرم دو محرم پنج محرم سات محرم تو جدہ پانی باندھو یہ ہر مستور دا پاچڑے کیا دیئے پریشان نہ تھیوائے میں دا غازی جنال اللہ جان دا چر پیا دامی دادی کوس گئے اکبر تور گئے کاسم